تبارك الذي نزل الفرقان على عبده. نوجوانو، بزرگو، ماجو، بینیو، کوریو، تروادو درائی کستائی دووے صدا چھا شرائی چھا بس آکوتین سانی زندگی پیٹ پت اگر حد بد وری دی روب عمر مگر یمن تروان دون اجر ہکو نہ حاصل کرت یس ضائع آس کورمت نعوذ باللہ ثم نعوذ باللہ. یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اگر سندن سا روایت کمزور مگر بیو ضعیف روایتو سوچ صحیح روایتو سوچ تقویت پز پوچھ یت ریتس اندر مزور دیون 7 گنے نہ 7 گنے 100 گنے یوتا خوش گژھِ رب العالمین. کیا روزن متعلق فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم ربن کور میں بیان روز چھ میانہ خاطر اجر دمس پانے یوتا خوش گژھِ. اگر سمجھین میں تگہ ون بہ سمجھاو کیا دپان ہسا نماز تے تہندی خاطر خیرات تے تہندی خاطر مسجد مدرس تے تہندی خاطر ساری کامیں تہندی خاطر روزن کیاز ونن یم چھ میانہ خاطر. مسجد دمو اگر نہ کہین وچھ رٹن وول وچھ نماز پرو مسجد مز یم حاضر یمو ساروی وچھ صدقہ خیرات کرو کانت کا وچھ حجس گژھو ساس بد لوک وچھن نیک کام کرو کانت کا وچھ مگر روز یل نیت کر سہرس کازن صاحب باتھ رومس اندر تریش داما چور خدایس بغیر سا وچھن وول کا اوے ون ات عملی رب العالمین روز چھ میانہ خاطر اجر دمس پانے یوتا خوش گژھم 7 گنن 700 گن تی دی رب العالمین 700 گن تی دی رب العالمین امہ کھوت زیادہ یوتا خوش گژھم تیوتا دی رب العالمین. پریت عملی ماہ رمضان نمازن تی روزن تی زکاتس تی صدقس تی خیراتس مسجدن تی مدرسن تی منڈن مسکینن یتیمن تمن ادارن یم دان داری سان پتی واتناون تمن تا یمن مستحق تمن تی دی امیک ثواب.